چیز ما کلیئر کنگ لوٹیں کہ ادا انچو کہ ساری بھی ما گوشتا، ادا ایکسپائری چیز سک باز ہے۔ مطلب ادا کس کیئر ہی نہ کن یا یعنی ذہن ءَ نہ نشتہ کہ ایکسپائری چیز چکے مضر صحت ہے۔ آئی وڑیں کہ تو کوئی بھی ہاسپٹل یا برو کراچی ہے یا کوئٹہ ہے تو ہمے علاقے مردم شمارا گیشتر گندگا کائیں۔ آئینی مستر مستر وجہ ہمیش ہیں کہ یہ ادا ایکسپائری چیز سک باز وراں۔ کولڈ ڈرنکس ویسے بھی کاربونیٹڈ پتہ نہیں مچے ڈرنک کے، او ویسے بھی مضر صحت تے، پتہ نہیں چکے شکر ایشنا ملائینتا۔ پدا ہمیں چیزاں مخلوق ادا ایکسپائر کا مخلوق را دنتے۔ انچے ادا ایکسپائری چیز ما گتا 2023 ءَ ایکسپائر بوتا، 4 4، 5 5، 6 6 ماہ، سالے سالے بھی ایکسپائر ہاں، لیکن مخلوق ادا فریجانی تا کرتگن تو بہا کنگے۔ ایون انچے ڈسٹریبیوٹرانی ما شتگن، ڈسٹریبیوٹرانی بھی کرا ما ایکسپائری چیز گتا۔ تو یہ ایکسپائری چیزانی تا یکی کولڈ ڈرنک سکا زیادہ ہے، چپس ہستاں، اسکول انو ما دی اوسز اسکول ارد گردا چاپا جتا، تو ای ہمودا اینو گونڈو بھی ورنتش، فیملی والا بھی ورنتش۔ تو مطلب ایشے کہ دکان والا بالکل احتیاط کنگا نہیں، اما جرمانہ بھی کنگا ہیں اور چیزاں بھی گرگا ہیں، لیکن پنجگور والا مردم منی ریکویسٹ ہمیشہ کم از کم آ کوئی بھی چیزے گرا انتا ایکسپائری ڈیٹ ضرور پچاراں۔ آئی وجہ ایش کہ دکان والا نہ چارنت، اگر شما بھی نہ چارتش تو شما بزن ایکسپائری چیز ورگ ہے۔ نو اما تقریباً 100 بھی 10 12 دکان چیک کرتا تو آئینی تا ما انکیا سامان کشتا۔ و انچے لیتے سامان اما چست بھی نہ کرتے، پرچہ کہ اگر کم ڈیٹ کے بچتا ما گوشتا ما کمپنی پر واپس اش کرے۔ تو منی ریکویسٹ پدا ہمیش انت چہ پنجگور مردم ءَ کہ کم سے کم شما چیزانی ڈیٹاں وغیرہ ہر چودہ کہ چیزے پرچیز کنے، بالکل این ڈیٹاں بچارے اور اگر ڈیٹ یا چیزے نیست ہے، دکاندار ءَ سک ملامت بکنے تاکہ آ ایکسپائری چیز بہا مہ۔